kula wacan wanaagsan idilahaanti bikhyaarta wada nagala xidhiidha email kasta oo aad dunida ka joogtaan waa mar kale iyo xubinteena faaqidaada waxaana daawadayaal barnaamijkeena diirada ku saari doonaa wararkii ugu dambeeyay naga soo gaara dalka Itoobiya iyo dawladda deegaanka Soomaalida qodobada aad ku maqli doontaan waxaa ka mid ah gudiga joogtada ee dabagalka ee aan idhaahdee baarlamaanka federaalka dalka Itoobiya ayaa loo gudbiyay dacwad ka dhana dawladda deegaanka Soomaalida sidoo kale ninka kastamka ugu sareeya qaybta finansiga ayaa soo saaray dacwad ka dhana dawladda deegaanka Soomaalida isagoo sheegay in gabi ahaanba dawladda deegaanka aan waxba laga qaban karin maamulkuna uu hadhayay musuq noocii ugu dambeeyay xaaladda dawladda deegaanka Soomaalida ayuu dhawaan ka hadlay ra'iisul wasaaraha dalka Itoobiya isagoo ku tilmaamay in dalka Itoobiya gabi ahaanba ay la dagaan wadamada reer galbeedkuna waxay walaac xoogan ka muujinayaan dagaalada sii xoogaysanaya u dhaxaya xoogaga faana iyo waliba ciidamada makala ka yaaga ee dalka Itoobiya. Itoobiya ayaa sidoo kale waxaa lagu eedeeyay in ay iska bixin la'dahay malaayiin doolar oo wadamada reer galbeedku iyo waliba kuwa bariga ay ku leeyihiin waa daymihii in dhawaalaba ay ka qaadanaysay wadamadaasi. Waxaana lagu tilmaamay in dalka uu haatan burbur qarka u saaran yahay haddii aan wax laga qabanin gabi ahaanba xaaladda ka sii xumaanaysa ee dalka Itoobiya. Qodobo kale oo ku saabsan dalka Soomaaliya oo ay si xawli ah uga socoto kiristaamaynta ciyaalka yaryar oo la tilmaamayo nambar aad u fara badan inay haatan gaadhay ayaynu daawadayaal sidoo kale ku qaadaa dhigi doonaa xilli xafiisyo waaweyn ay ku leeyihiin aeroportka magaalada Muqdisho ee Aden Cade iyo weliba magaalada Muqdisho. Qodobo kale oo ku saabsan gudahanba geeska Afrika ayaynu daawadayaal barnaamijka ku qaadaa dhigi doonaa hadduu rabeedbo. Barnaamijka waxaa igala qayb geli doonaa saaxiibka Dr. Shido isagoo inta badan indhaha ku hayay xaaladihii ugu dambeeyay ee dalka Itoobiya iyo gudahanba geeska Afrika. Daawadayaal barnaamijka sii sheer gareeya saaxiibadiinana la wadaaga si uu meel fog u gaadho waxaan si ugu horeyba ku soo dhaweynayaa saaxiibka Shido. Shido studio ku soo dhow. Waan dhowahay saaxiibe. Waxaynu ku bilaabaynaa walaacan xoogan ee reer galbeedku ay ka muujinayaan xoogaga faano iyo dagaalka u dhexeeya ciidamada makala ka yaaga dawladda deegaanka Soomaalida wana soo noqon doonaa. Aad iyo aad baad u mahadsan tahay Colonel Farogodow. Dowladaha reer galbeedka ama dulmaasiinta ku sugan magaalada Addis Ababa caasimadda dalka Itoobiya waxay dirayaan baaliyari baaq ka dhanaha colaadda ka taagan gobolka Axmarada ee dowladda Itoobiya u dhexeeya dagaalyahanada faana ama xoreynta waxaa loogu magacdaray Axmarada ee dagaalka xooggan kula jira dowladda Itoobiya. Dulmaasiintu waxay ka deerinayaan amniga ee dadka rayidkaha iyo maaragtay kuwa xuquuqul insaanka ee habeen dhaarba u taagan baa la yiri si ay u xaqiijin lahaayeen waxa ka dhacay halkaasi ee dagaalada culus ee u dhexeeya dowladda Itoobiya iyo xoogaga faano. Dowladda Itoobiya waxaa loogu baaqay in ay maanta darajada ay marayso dowladda Itoobiya ama xaaladeeda amni inay aad iyo aad u adag tahay aynan u suurtagelinin baaliyari maanta Itoobiya dhaqaale ahaan iyo amni ahaanba in ay xaqiijiso dadka rayidka amnigooda. Marka dowladda Itoobiya waa inay qaadata baaliyari mas-uuliyadda ahaa in aynay xabadda la joojiyo wax walbana miiska wadahadalka lagu xaliyo dagaalkan iyo ciidamadan iyo hubka aadka u culus ee loo daabulayo gobolka Axmaradana inay hawshaasi miiska wadahadalka wax walba lagu soo dabaalo oo dowladdu ay mas-uuliyaddeeda qaadata ahaa in saacaddan in Itoobiya ayna dagaal noocaas ah ayna waji karin ama ayna geli karin ama ayna ku jiri karin ba Itoobiya in la badbaadiyo loo baahayo miiska wadahadalka isku yimaado oo la xaqiijiyo in Itoobiya sidii lagu xasilin lahaa falkeeda la galamayo inaan maanta qori in la isku rido ayna habooneen. Marka waxaad moodaa hadalkan wuxuu daba socdaa hadalkii dhawaan ka soo yeeray gudiga shirweynaha qaran ee yiri maqab Itoobiya kama qaban karo shirweyne qaran saacadan qoomiyadu waa weynaan way ka maqan yihiin xaalad colaadeed way ka taagan tahay gobollo badan oo dad badan bayna u suurta gelaynin in ay ka mid noqdaan dadka shirarkaasi ka soo qayb galaya. Marka dowladda Itoobiya hadday xabad joojin ku dhawaaqdo degdeg ah oo dhan kasta ama Axmaraha noqoto ama tigray colaadood hadda mar kale soo karaar qaadanaysa ha noqoto ama Oromiya ha noqoto ama deegaanada kale ha noqoto hadday dowladda Itoobiya ay wax walba ka doorbido inay miiska wada hadalka timaado cid kastana ay meesheed ugu tagto ama ay ku qanciso Itoobiya waa la wada hadli karaa waana la heshiin karaa oo colaadan intii la hakiyay ayaa Itoobiya loo jahayn karaa wax la wada leeyahay ayaa loo jahayn karaa. Laakiin waxaad moodaa maamulka Abiy Axmed baa la yiri in iyagu ay doonayaan wax walba inay quus gooyaan cid kasta qori afkii ay ku xalliyaan ay ku aamusiyaan kadibna ayagu danahooda siyaasadooda u gaarka inay ayagu wataan ay isku dayeen. Laakiin taas Itoobiya maanta kama hirgelaysa baa la yiri. Itoobiya dhamaa faraha ka baxday, Itoobiya dhamaa hub ka qaadatay,
إثيوبيا لما حالات ده أمني أي آدي آد وضغط هاي أيضاً ده دجال يهنا ده لط دجال لما يدرد إثيوبيا قبل كستوا حالا حالان يدرد إثيوبيا بقى لا ده كره دجال يهنا أيام كتير أبدا صوته هاي قومي دي دلك إثيوبيا لما نمر كي قومي الصومال اللي جي مادو وأيضاً سكع مست أو حول بكنا غطيني إن هالك عم كده وتر نغطي لكن قومي ده كلهم حيوي استعجل إن حقوق ده يقول كويلان ودولد إثيوبيا أنا دولد لا نورتو يدولد ما أرتاي دولد ما كسوس عطر يتم مثلاً إن السوس عن إثيوبيا أي كلا يعدي أي قرابة بس حق جسي وقرابة بس يزي يدي أي العق يبغى البلد بتاعه نقول قاتله وبيحن حقوق سر عصا سوتو دل كن إثيوبيا ودل دل فدراليسنا عليه ودل قومي هب مركي تكري دل كن إثيوبيا قبسدين كون سعال بغساشن يلا بدنا هيدا المرن كودي كون سعال بغساشن كودي أي قبسدين قام حاجة أنا دل كن إنا لما ملك دل كن يسوي جسدين قومي قرابة البنا أي حق جسي إنا قرب وحقوه الكرت وأيد قبل كذا أي جوازن كرت كنت بدأتكم حلو دجي فدراليزم وروح عمو وضيي لنا دو أدسوا ذا مينيقات حيسا بر حفيزكا أوسر فدرال مينيقات حيا قروا البنو واحي حقوها دل كلها أيالاتو باس آن دل فدرال ونسكم مشغولين لأن نقون تكرهي فكرة دا أيوكا نبا أوميهم سنيد بالي لأداد يتوبيا لغم عملو كان قومي دهن نوعنا إسا أوكا لجي ده يا واحا كليئة لغم عملو كان هابالي تكرهي جمهدها دقالك كل جري سيدة تيسو مالي ده يا أرمضة يا حماري يا كوحا سو نفل هين هدي هل برنامج أي أولا إمان لهين بألا يرو ير أي أولا إمان لهين ولما تقرأي حتى ويلو دقم هوري بعدين دل كان وبروا قوبي لها بألا يري هدي سيدة سومالي دو كريته وحي أدى اللو قن عيا أبي أحمد وكو قن عيا كو قن عيا أما إلها والكرسي أنا فولا فدرالي سيكنا كميد هذا دل كي توي بحالي بروا قصور مقل له لكن أبي محولا يمد وح الله وحو أقول لي تقرأ أنت يا أقلايان حتى أسوي هالشيء اللي كما أقلا لي برامج كيس أبي وحو رمى فكرة دي سو كليئها إنه كشقيه وحي أسجل لقوا من هدول لهم أنت هدي لقوا من عط إني أرمو وكلئ أدلك على حلقة قوت حتى الدولة دي جنات إني أرمو الله ما جعبه وصح مسكري وأنا برامج أسمعه لو ين أنت لوصل ما جعبه عندين كذا إنك يعني كم إن على جنوبي دكتور قريب كحيان لماش كحيان تذكر حقوق بين بدأ أدم وين سوتو سنك كنت ظلمنا يا هذا كوا أمر تعلينا يا حقوق هذا أنا وين ده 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 وأنا أصلا سجل بلاد ورنا ما فهمتي مركز دتك إثيوبيا لما أنا حدا وحيس كده حركة مركز سومالان أنا مسلا لقصة سعر بالي دتك قالوا لهم حيس كده حركة إن حقوق هذا اللي قطن طي وحد العناي نين أي جودها عنايو نين أنا عدك حكم مغلين ولا تلين الحين وماشي أتصور فدي إنه واحد كتب رأيي ما دام دلك وهل كاسم الله يرزق زارا وحلا وباقي إنه سيد دق دق أحب جوجر أقول أوقع وكو الدجا لما يا يكو أورك كجو حيا يكو أولي حلنا أنا حلا الربع تلعب قادة الربع وإنه رمان ميسك وهل كسكر وح كستو دت كاس الوقع عنكرا وينيد دت كاس بحال وقع عنكرا وحال وقع عنكرا هرت الدلك أنا هتوفى دلاليزن كتوا عدي يلي زملة فدلاليزن أنا كتر معناه ما تغنى وحوى كل يوم تليه وكلي ما مرو وح قان كده أنا كجارو ودولة دحوم ما ها أنا عدا دونا كنسلو عدا دونا أنا عيريو حتى دون حقول عمان كسيرة يا أنا كمامولي وجنن أتسوف ليه كمامولي يا كده جنتها وما بقى يلي اسم تلاتبة يا كده جنتها هرت ذلك وين فدراليزي كرسم رسم جها قومينها الوجيسي تي بي الفرق وده قبسط الوجيسي قطب كرت وأنا صلاب تبالين قطب وقطب كاس قطب كلا بعد المحيه هرت هدي قطب كاس الله صلاب تضبطن بس وده جيه والله ور فدراليزي رسم جها يا الله صلاب أنا يا دستور كل جو عياري لحد سنة قدام بيجينا أثناء دبل بورك لو جا في سيس يا لو تاجي يا تد بدن بس هو فريسين بعدين متى لو هذا كلام هاي تاني تد بدن بعد ليس أبي أحمد أنت الحل كيس تد بدن بعد حس وغضي تد بدن بعد قلبي وده حياب وويك أبورت أو ضد تل خرناف ثانو بيكو قرع كلام هدي لا دور حبد جوجية هدي نحن ما تقولي وانا يعني هتقولي كاس مش كبر أنت نادك كلام ورجين كره سوت تاني كي ظلم أو نن أسرع مزدلوه أسرع أبورت وسارم ما فهمتي هدي أسرع أقول حلك وان كتي أبورت وحن ودك هذا يكون كان عنو مكان حلك تجو تحسن وهم عقول سوت ودك هذا وين يتنزل مواطن بدأ واحد بكم يمسن دلك هذا ودك جيركس كم يمسن وإن أتنزل هذا أو نباته كتاه دلك إثيوبيا أنا قال هامبر بري أمني هامبر بري دلك هستأصل لعي الدون كنن وسأو دعوانا يلا يوريتوب ماشي كوزي سعت فوقة ما أنا وحبلا قبل دون بجارد دون ده حد أي مسألة حكوا جرت أنا أروح كرسي عاد نافذة وحبقها في السنة وحاجة يركي وحنا الدوية كتر كتر نزل
وانغرني هذين القدم كان كود اللو كل ما مودد أبي أحمد يا أرمض وأمريكا كبادة الدلك إيتوبيا وقبضانه إن كتجيان وما مقطع أما رجالبات كده وقصوا بحينا إنك تلاقوا سينا يا ما في لايو إيتوبيا حللي لعجيه فرح بناء يقولها وسكب حين ويدالي إيتوبيا دين هذا بلا نأي يقول أيه أيوه نقاله إنه هذا بربوري دلكنا وكان هذا خصيص وكجلي وكجلي مركز إيتوبيا وحين غطي إن أنا العجب حكرين أو أنا العجب هيسن تلك وبابا أيه أيه لو يا لشاعي مركز دلك مركز هيرك أجاره وحين عدينا إسا إن اللي جد جو دينه دينه من قادم كرين نقارن ونسوق جلينين دل دين الأولي لور لور رجس جلايو أو أنت العقد الأولي وبحنايو أنا وحبل السينكرين الصومالي وكيل أنا الدين بلي عفين ما قصة نيسارد مدرب يسارد أو أنا وحبا أدوك كسو جلين كرين أو ده دل العقد الأولي دين الأولي أو ما راح سأور يو أفر صد صنع الصومالي سأور دين أنا لقى عفين ما لكس كل بده ودولت كسته ولا عقول أجار ولا كل مين ولا وحنا قاع فيه ولا شروطه كسو بحنا العقد اللي قاع فيه إتوبي مركا العقد دين الأولي سكب حبالير حيث الشل ما بحنا كرام هم بينا أكونك يا بنجي واحد بمرين زيرو واي العقد أذاك الدولار كأي كسب يا كذا ما نسيب البنجي حيث الكتوبي بنجي حيث الكتوبي هرو حمر يا باليري ودولار دولار ونهلي كريمة بنجي راح دولار قال أيه سكده وضنك قال إيوه قبل الله دي إيمالي قال أيه دولار كأي بلا لا أيه بقى مركز كتوبي هير كأي كج شيء العقد الدين بحنته يا هير هو ساعة أو أد عالم أوغلي تانا وحي وحي قد نقول تانا دي مامركا دلكا أو مربو مركا كدن بايسا سيلي عيو أو ودي سيبا بايسو دلكي أو سيبور براي مبا واحد زيتاي نوا وحانو وين إتوبيا إناي خدك عقارن أي كاقش أو إناي إناي العقل الديمية إسكدا إناي وحول بلغي جو جيدون أيو بانتاي أو بانجيادة أدونكور أنا أيو شيغان أما أول بنك وسوسر أي نفتنا يسوسر حتى أنا وحال اللي العقد يتوب بالقولة يا الشعي والعقد ترى بدنا ولو شيء يتوب إني دين بإن هذا أنا دين سكب الحين كن تبغى واحد دين دين سكب الحين وياه تبغى أنا الحيرة حيرات ما جلس يتوب هذا واحد سوسر توب السنة هذا كوزعته حيرات بجلس بتاع وقعدان أدوك قعدان مس لكن كورنيلكو قعدان سكدة هرو أنا دلال هرو لقب صدق وبدأ عصبه صعدا سوى حليه العقد دين تاني القولة ماشي لقيتنا لها أو بدعس ماشي لقيتنا لها باب المندب يبقى المندب ماشي لقيتنا لها يا ماشي هسا ماشي هسا الشعب في إيتوبيا لوجه هنا يا أو هذا علن كله قولوا ليا هذا وحركة إيتوبيان قاد وتر بدنا وحيس منا يان وحيس ب بحيس منا يان كاتون بحيس منا يان أو إليه ومراكب إيتوبيان أو بدعس أرده أو بدعس أو يا عيا أو جو علن سأقول ببنا يا ديارا سأقول يا بدك كل يا مراكب تدقالك وصو يا عيسى ولا لا وايتوب هير كا غادي اي كور رياضه دمرك يا كور رياضه هلكاس مريسا بين ايتوبيا او وها سوده دكدا وا وين وها سو سنه سا وها شقه شقه سوخته لي وحنا او ايتوبيا قيسناي وها مركب دغيه كسيب بحيا قدياب او غنعس غوديان فيلم جلايا نو عاسا مركب ايتوبيا وحد مودا ان وها با لو تول بلق با لو تول ما وها لو تول مقلجين وها با لو تول بدا عاسا قروغا كجيره مركب markuu arkayna badda asna sidii uga madan dhaliso aad iyo aad baad u mahadsantahay dawladda deegaanka Soomaalida ee waxaaba loo gubiyay baa la yiri golaha federation ka ee dalka Itoobiya qaybtiisa dabagalka ee dhaqaalaha baan filaya maxaa lagu yiri halkaas ee gudiga joogtada ee dawladda federaalka Itoobiya ee baarlamaanka ayaa waxaa loo gudbiyay deegaanka Soomaalida inay xukuumadu ay ku dhaxmeelantay musuq iyo kotorban aad u tirabaan ku deegaanka soo galay iyo kuwa la dhoofinayaba inay dawladda deegaanka Soomaalidu ay ku dhaxmeelantay madaxa commissionka customada federaalka Itoobiya ninka lagu magacaabo Kabele Kabeta la Kabele Kabeta ayaa wuxuu hortay baarlamaanka dalka Itoobiya dacwo ka dhanaa dawladda deegaanka Soomaalida ayuu gudbiyay oo sheegay madaxa ugu sare hadda madaxweynaha Muuqa Xishoon si toos u magacaabay madaxweynaha deegaanka Soomaalida ayaa gudhig waabir hata wuxuu waxa jiray wiil inaan qabanay kootarbaan aad u tir badan oo ganacsi ah walaal wuxuu waxa ka soo galaan bir Soomaaliland Puntland uu kala sheegay hata Kenya wiil man dheer ka soo galaan bir Kenya qalab laga keenay ayaan qabanay wiil oo deegaanka Soomaalida soo galiyay wuxuu waxa soo musuq aha ee dawladda deegaanka Soomaalidu ay ku jirto wax kasto oo kootarbaan oo deegaanka Soomaalida soo galay wiil xukuumadda ayaa gundhig ah wuxuu yiri agaab kootarbaan aad qaban bir marka aad qabato xuur saraakiish dowladeenka Soomaalida kuwa madaxtooyada ee laabto garacan bir waxa xiran bir saraakiil aad u tir badan oo shaqadooda qabsaday oo dowladeenka Soomaalida u dhashay
كولا دجالك مسوقا وشغالي سيني ومامل كديك وحربة جريبة محل عجبتها وقبتها وتجلس يا نوع عز أورت تكتن يا حبس اللول على العيل وأن سعدنا اللي هني بالمال جاني عرب لجان مركز نكاس بحشة جد ولد الديان كسوما لذا إن أبا هنتهي تبقل وين إن أبا هنتهي والله قول حساب تمايل وحيد رسولك لو حيد وفيان بيردهب وحيد وفيان بيرشدال وحيد وفيان بيرقاد وحيد وفيان بيرخمر شركة ضجر يرو أدو ترى بدن أي على قسم يستبر قبل هذا وما في دين قوي سميان وحاسو نوعير وحاسة توسا وهاستجان ملحد ويد بير مت كمل حتى قبته تو حال أركب يرشدال لوفينس وجديد شركته ولوفينس أركب يرشدال حتى قبته حفيز من الحين لو عيور فراك قد بلوت تابن نويب أنا أنا واحد تقصيني إنه جوج شاورش الدلوي شقاليه عند الرأي إن ديك كهول قليني شقاو ما قبسن كرامين أيه قال مص نيجا تفتوى الله مسوق بيري وبلينه شيم بحال لي بيري أمس وح قادو فراك قاد كبر وح شقاو ماش بحبي ماش بحين قطير مجدي وح كسر بحية ما بجري بيري وح أقدر تفتوى سوى فالعالم كون بيري وروحي أنا أرجنا وح صعد يبلاي عيسى كهر وحان قارن بيري مركب قليه جدي أروح السار بيري المسوق ده بقالك مركب قلوا هذا فهم ويني إنه قارن بيري إلا كلا لا لو شيء يعني كوا خلاص سردام كده بقيني بيري كوا سردام مركب كده بقيني أيها السيدي أكلت يلولا لش ماشي توبي وقاتشي لين ها مركب حين ماشي ديك سواد حين قصوا إلى قبري وعمل وحوق كله حد دي طبعا صنع له هلا فر هذا أنا أصل كده الجاردون وحير وحوقك هو قدر هاي قل هذا ليو بوريس ك بوك بيليه هاي بوك ليو بوريس كله لكن هذا وحلو بدلي بوريس كدولة ديجا كصومالة قف والب أو وركاسي بين مودي وجلي كرا هاي بيش كده جلي كرتا وانقرت مركا أما حبتها النقطة هاي أما قليه كوفرت كده دور دور دين شيلها النقطة هاي أما قف شبعك كحد قد بمركا لقبته السجى هي ألاتي سبع أما بابورك كو كاني هاي أيا سوور سير شرعي تين لقى قال الله سوق ليه هاي شركة دي بدر إن كل شيء جن السوكمات بهن حسن تعدى يوزير كمحان كده مدحته يده إلى أفر وزير بأسكوله يقولي من نمر الرسومالي لنا يا شركة دسكوله حتى نمر الرسومالي لنا أي شركة قريب كه وانقرد سولو ما قبلنا هو سولو ما صوبنا نقول قلنا إذا كنا ما نصوبنا نقول بورس كنا صوبنا نصوبنا نقول شركة دي بدر اللي هو شركة بابور تيادو بوفسين هين أو بساسك كرومائك سوورها ده دي وعلى غير حتى هذا تبقى ضجة شو وحاول لصوب بنديجي يعني أسكرتي قبطية أسكرتي قبطية أو صولي هوكي يلا بدي أرمادة أهيد بابور كسهري ده لقوا كتب لصوب يعني سوبر كسمش مجرم بابور كسوبر كسمش كمتشر لما أقرب من لصوب بنديجي هاي ويا بابور كو حد يلا ده بابور كلين والله جدي بكون دجن لو جدي بدر بكون دجن ما حان كده هاي بهاش يلو جهيد بيا بيش يا كوا حساب لما أقرب هاي يلا سو حلا هاي محتويدي محتويدي لا سوق لما قرينا ايتوب قال تصب الا تصدي شركه وشركه وزوم ليش الجاري ولا روح لو قبتها الجاري يعني روح لو قبتها اي جاري قال تدون لا سوف دوبي حتى كهر ودمانك قاعد تجي حاجه يا سومالي لا ايا ميد كميدا لو قبتها سيدنا وكله وا داين وها وا دو تغنا باري وان غيرت بابور كدينا هي ولا سودي وشعب هاي ما غير ولا سو بنغي بابور كدينا لكن شركه البدر لو سو بنغي لو سو بنغي دي حتى حتى غشو او بيش كودا غشو بابور كي كومتشو وان قرت بابور كي بيش كمحان كده هاي بورس كدور دكان كصومالي ده فيسبوك يقوله يين حد هداد قشو وقلت قميص شركة بدر بابور تهدي وقلت قميص سؤال كثيما وان قرت هرتا لانك مسو قدتكو نبت قليهم بيحيستان وميلاح قاركو دي كستو قبائل كو اي دقالامان نبكي فرحة بلناي دكال اللين هاي امبي دكان كده لكن لغب اللعب 91 كي إلي الفدراليزم من التريج ملاها صار مالين بحب العمل إلى يومنا هذا دتك الدولة ديجان كمعمولة يصوم مرة حاجة لأن كمسوق ولامبرون هذا ما مول دمبو سنة سنين دهونا نم بتشرب هي بقولك جامعة بقولك شو بعده حتى حدا عن كله وزير الدولة ديجان كصوم على ده تدوب ده وزير إيه ده نعين مدول بهوتيل كمجال ده جيجي وكجت حدا كوشة والله وديان وأنا هفرين هذا بلوفيس هي هوتيل هذا مجال هذا جيك جيك دت كلا كوكرة لكن يجا عسكرة إدول بول ويدين كرا دت كدور دجاج ما تهدي بقى وزير كم حان كده هاي هذي بيجي مالية ده وزير كم حان ما تحتو يده ما كان محان كده وراب كائن محان فاتح وح إدول بسكون سكون دجاج مت أنا هوتيل كورة هاي المجال هذا جيك جيك هوتيل كوجوين مجرب بشرت هي
هذا دكتينا قاعد شو هذا بختنا وكاس ما قدرت هي دكتينا قاعد شو بختنا قاعد شو بختنا حالة مركز الدولة ديجان كصومالي ده رواب وحليل هيلبكم عنطة أوهين بوسيلة قديم هاي هناك بوسيلة جديدة بحال أوهينا يسلك قديم يسلك قديم رواب واقر والمحل أوهي بقى السؤال بقى لو ويديه رواب محل أوهي واقر مع عنك هذا ما أبى محدش شيء يسأله بدروي. ما هذا هذا هو محدش. ما هذا هو محدش. إيه. هلي ما عن تابع. ما هذا يدي. حاول ما هذا قليل يسأله. ما هذا على زول محدش يسأله. على زول وقليل يسأله. إيه. حد الدولة دقيقة الصومالي ده. مصر هوا قليل بعدين. ما أبى حد يهبه. مصر ما كتير هوا يهبه. كم حكم بقى؟ حكم ما ها. هل كاس قرية؟ لوت عمر حيا. إيه. مصر ممكن. تقدر تقدر لك عشان تبي. يا. تقدر تقدر لك عشان تبي. ما هالشهادة ورموالة وديا ببي. موحد هرتو حلو تاجنا نبى وزير ووزير وينكر أي. ويل وأدير وياه أي. أيوه حقوق قرمت كبل حفيز هذا وحبي صار يوسف جلمن ثالث وتاجنا يوح حقوق قري حفيز بحقوق قري مليار بحقوق قري وحفيز كندراسي هذا بحية حفيز كندراسي هذا بحية وحقولت للجرايني كندراسي هذا لبحين هيو يو يضد كلاسين هي وزيرك وحول حيقول كأديرك وياه ويل كأديرك وياه وخبير وأقول إيش هو أبي مزغ؟ مايا محمد مسوق بيقول قوسا ولا وخبير مركز دولة ديان كلاجة الله يسوع ماله ده نك شقى لسين ته خبير حتى ده هذا وشقى ده هو هو سوق في قط تلاك يوحى كوسية تلاك بحال إذا نك حفيزه ده ورقه جيجية لكن خبيرك ومش هو هو سوق في تيت الكو هو سوي وحويا ونك حفيز كشقى يلا ده خبير وي وبصصك هو ريقفك مركز شقى له عصب يعني لوجو قروي ويلك وخبير وأنا مليان دير بلاد السلة سوف تقول كخبير كخبير نماذج بوسيشن كوأن لغو قريب مياني، وأن لغو قريب مياني شقادة وكشقينة تلمع، شقادة وكشقينة يطمن كروح قندراس كقاعته وحلا به ويلكي هبل ما يسألوا شيء مقر صامر على ده ويلكاس وحلا له إفرمشن إلى وزيرك لما دي القرينة نكاس نكاس ما يشوف الأجل دلوا نكاس يا صامر نكاس صامر والله وضع برت مركز نكي مركز مركز القندراس تصالحان كنت المليون ووضع أتقاطه أما برنامج أبو وحبر الشاء أما بيع أتقاطه ويلك يا رب ده كل دي القرين وح هدول بتسكت ريسان كنت كي مليون تدوم مليون أو كم ده وأنا أكون كويلك كشوبت أكون كوزيرك يا معه سكت كعشرة ودي بدل ويلك يا ركعه أيار أكون كسكشوبي إلا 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 لو حوي وأسمع ماشى جيست ما جرب ويلك روح من السوق كره ويلك تدوم مليون كي ماشى سلو شبه إنك استوى مجرنا سال العقل كل بقارب على سيا صدق فيس بالعقل لو كله بحياة فيس كهرباء فيس كلامات فيس كصدحات مرك فيس كهرباء هذي كنت مليون هيد وحلقة قاعد صدق مليون أو كاش إلا ما الغوف الصحي مجرنا سال مرك العقل الغوف الصحو صدق مليون بعد يا أكون كوش بيسا صدق حمل مرك أكون كوش بتو ويل كده شن دي سب قولي ملاس والله هذي لبده مليون يا أنت كلامنا وزير كله قولي فيس كلامات بوصل أدو تبن مليون العقل أيو وزير كاسي وحو قادة يو قادة نايا كنتم كي مليون ملكو توي مليون قادتو أفرتن كي مليون يكالانا لباعتن وحا قادة ننكن قندرا سلاح أسيل فتيش واتو هين لباعتن مليون أيا ودادي إلا ودوين كان لقوليه ويتاقيهين لباعتن مليون بكوصة السعيل كنتم مليون ملعاكتو هين كنتم مليون باهي سد مليون بالغو يا عي سد مليون بالغو يا عي لبعتين مليون وددي بالغو لغو سرسير وددي ولو ويتاجته وزير كنيكي دبقل كم صرين كرو أو حويان أديك على تمن مليون إيجا قاتل وانجل أو هذا أسيج وزيرك كله يقول نيكي قدر أصلها ده نيكي قدر أصلها حوليا عطين بابن هيا وقع أكون كانوا وش بتمن كم مليون وقاتل هي مركب ماشي إذا ديانك وحو فدرال كو وغوريري وحويان شاعة عبد الله كفرم وحويان ورواء ذو نيف دلي رواء نيف دلي ولا دولدن لقي قيل ها أخرين تكلم ماشي تعالى وحوي دتك الدولة ديجان كسوة معالة بيرك روك وضعي والله هاد نفرسو قاعد شيء بيرك روك وضعي وحي وحي سنة وكوضع قحب ماشي هاي أخرين تحس أخرين لوضو القادن كرو معها وسو برنامج كو سوق برنامج وسوق وين واحد بكو دسنا هي نجن مركو بارلمانكا وهرتغي ارنت او كاد نك ما هيسي عربدان باكا موقتي هي حتى البا ان ديس كو سو استاغت وحو يري ماشن واخ كا قبا وين دولته فدرال تلاو ماي كا قاديسا بس عيد كلا ويغمر ايام بير هي انا او غانتا كا تاغاني ميشن وحو كما نك ايتوبيان كا ماشن واخ كا قبان كانا يحق نغاسو سين كان ماشن وحو نوقتي بير ميل مدو
هاول كاستا داي سعود وحكاستا انت فضل وحوك دين كارت مالي مركا وحايزر دولدن وسهلي وحوك لعاتة حكتي بمتي دادكو دولدو ايضا سردونجي ديانك ايان فضل عالك وحوك دين كارنا عبسانية موكوز بكران حتى ما انت حكت الدولد ديانك الصومالي دا اما ميد ديو بولس هالنقط اما ميد شعب هالنقط اما ميد اقال هالنقط اما ميد وحبرش هالنقط اما وحي دو طبعا هاتي جوانب تكلا دول نلاش ابن آدم كي دولة دولي لاجو إدمت أنا ابن آدم كأغش قاي صد الدولة ده كان كسمارة ده قايب كم إذا هداد عاو أدي وتهت الوتهت الدولة ده هداد قد بسيلن دولة ده أغش عاو حوك هذا جسر ميسي الله تهت الدولة ده أما وزير أما وزير كحجين أما أسكري سر أكرنيلا أما مجرس هني سر قالوا لجرني قايب أدو تهت الأدو وتهداد دولة ده فدرال كأه أي تو بي أوجد بسو حيل كعج لبيه طبعا سعمسي تشوفيس هذا والله بيا تمان ساعة والله الله بيا تمان ساعة ميسي جوجي سباق وانجر هذا سرجال ليو بورس هيد والله ويا حبسنا والله قدر وزير هذا هيد إيه متك قدر هذا هيد مستفى قرب كيس هذا هيد وحق حاجة لقاعة هرو وحوي يقولك على قولات شري هبين كاس مستفى كاعير وانجر لكن هذا دعوه 3 billion هذا دعوه هذا وبليون مليون معه تاس شركة مس صاحرت شركة مس خطات صاحرنا لا يصاحرس صاحر صاحرس واحد كذا واحد زو عيد كل هذا السبب شفت وين قرت وحقت الديجان كتير توه ولا على الله جاوا ها مركب فدرال كون وهات تنك قليو قلها فدريشن كدلك برلمان كل سلاء هذا مسق هاد برد وحاجة في جد مسق بالله صدره وحكي شيء قال ملأ محلق الشيء دي وحلوني بتومتوم مليانة أم حار أف جدودنا وقاعدين صنو برقادن شري مركي تومن مليان أما كأقول يعني أفر مليون أو برلوني بي أضم حلو ملأ والله حماس دي بيتوب يسكتها ترى لي ودي يبصدين ما بحال هيان بتي وبنك الرجال ها وما أنا أفضل المصري ها مركو حويان دولة ديجان كصومالي ذا وحن لقولي وحن مشاريع وصدح ذي السنة وجدًا بس السنة ده بكده خاطر دول دجال كم شفتوا حتى مركز السكوت قيمين يهير فدرال مشاريع اللي وينها اللي أورمبي يا محارة ده يتكرر دجال بكرس عدي اللي يدي ولا جف فلنا يا وده مشاريع اللي وين سيدة شدات كي سيدة محمد ورشدة وين ولا جد سيو محمد كله وحيابنا نوع سكلا طبعا كلش ولا سيو شاب مع ذي حنوعة ولا سي باجيت كي دول دجال كسمالة ده والله شوي لكن فدرالكم حي بهن وماشي كده واحد قاعد الله محل قاعد قاعد تبغى بالعنبة حلب البقرة هي هي شيل البقرة هي وين قلت مركن يهود دول دجال كصومال ذو ومشروع شو واحد يقول ومشروع لقمة بحكره هذا الشكل هذا باللونه لقمة بحكره أنا لقمة وحرب عينك وسوق قبل قبيو وحالي لي وربحتها صوماليات يكون عالم أبو القريان وحال اللي مجال هذا المقدسه وحال لقى فري إسكولة يريرة أو محنكون هاي المجالسية المجالسية مرك إسكولة ذن وحال غبرنا يا كريستان تيجي وحال يرث الغبرنا يا هو إسكولة عادة ولا إسكولة عادية ما جرت هاي حفيز كود وحكوا يلا هذا عاد أي ربوش تبكوا يلا حفيز كوجين وانجرت أنت اللي أبو حي هيدو بقعد كوسو بندقين سيدي 4.5 ما جرت قبيلة اللوكل الجالسي أي قبيلة اللوكل أفرت قبيلة ووين حين دارود يهوي يبهلك يرحوين يرحوين يدير بهشي يوكل قبيل قالوا البتيرة صوب صارين أنت الجالسين أنت الجالسين إيه بس في شري هاي لكن مربك وشي وانقرت الله بحاله صومالي ووي قلنا ذن أفرد إذا ماشي اللي فيلا معها فيلا صومالي معها حالنا حالنا قلنا فديه الله بحاله نك يكون هوي كتيرا هبا بين السنة هي way ka jiraan meeha waa lagu sameeyaa meeha nooc ugu dambeeya lagu sameeyaa ayna Soomaalidu aqoonin waan garad ko waxan la yiraado ama ruux weyn dad waaweyn ha ahaato oo dadka weyn ha la tashkiili ama ciyaal kan yar kale gaalisiin ha noqote hadii lagu yiraado Kristanati ba meesha ya ka socda hadii lagu yiraado habeenaysan habeenaysan meeway ba socotaa oo socotaa oo socotaa oo lacag badan baa lagu bixinaya waa qodob waan garad ciyaal yar yar beer laga baxaa ama kaliya laga baxaana ayra habeenaysan ayadan habeenaysan
سلام قدما قدما ستحدى قدر في المدحون هم يا خصوناسكا يا رجلا ايضا ان ماشى لوغوسا مينا هكا بين سن حالي حالي وانجر وحاصو ادرون وقرونه هي يا كجر ماشي يا ماشي كجر هي مركز ولد حسن شيخ وقامني وحال الربا اني انت انت لوك ويالا تو الى ايضا مسؤوليتك مسؤوليه سارنت هاي هي ايضا مسؤوليه سارنت هاي هي أذهن حالنا كتير صدق هذا بقولي هي ذي كرب عافية إن مدول بشر عيدا يكوش رقيص يوحى وضد كوسه قش يوحى قبته يوحى قبته أنت دكمنت كذا دبل رع دبل رع دكمنت كذا قلوا والبدبل رع اللي أوجاده ما حد كش قيسان ضد بقول أهو بقرن ساقيب ترى نساء وحل سارا إن الله سامي إلا أيضا ماشى دولت كيف مقرن برنامج كنا مكون دراني إما هاي نكوسه قب قبيننا داود يال برنامج كسيشر قرية صاحب ذي إننا لو ذاقة قيمة حتى فوق نجارسي إن شاء الله لا يوش خينا مكحاب أذياد بالمحسدين.